حبيت كلامك والله، حرف الراء مدري حرف الدال. قد ايه اللي فاتحة live؟ يلا bye، بدي اروح اطبخ، اطبخ، بدي اروح اطبخ، ما احب النعوسه. لا يا عمري، عندي خربطة بالهرمون. سارة بشرتك اريد بشرتي، حطي نفس الفلتر. ليش تطبخين؟ جوعانة يعني، ليش بده الواحد يطبخ بربك ولو؟ أني طولي 174، طويلة مو قصيرة. حبيت كلامك يا مراية. أريد سر البياض. حلو. قال يعني ما تعرفين إن هذا فلتر. حلو وزن 67، ما بيشيل. كلش أحب المطرب رعد الناصري، أريد أصور وياه فيديو كليب. هو يقول لي شي، يقول لي أسمر دخيلك. عيني روحك سارة. وصل لمعضل؟ ليش؟ على شنو معضل؟ معضل على روحك مو معضل علينا حياتي. نحن ما نحب هاي السوالف عود مال عضلات وفشخريات. okay؟ معضل على نفسك. هاي السوالف هذا الحكي ما ينحكي يمي بال live، ما تحكي يم المتابعين. افتهمت؟ عود نفسه فد شغله يعني. ايه عود يعني شوفوني والله يا شباب، يعني على اساس انه وصل يعني والله لمعضل. عود يعني الشباب اللي يمي بال live بيهم نقص، تروح عنهم فدوة واحد ورا الثاني. ترى ما جاية اتلوق لكم، دا احكي الصدق لان تحبوني وتتابعوني، تحبون سوالف الخايسة.